الورشاليش، تحيا الورشاليش ومعها ولاد الورشاليش. صح احمد، صحيت. دعمونا يا صغار، دعمونا. ان شاء الله، ان شاء الله خويا احمد. احنا ببلديه طارق بن زياد نشكركم. هذا 4 ايام ولا 5 ايام دعمونا. ان شاء الله، ان شاء الله احمد. هذه هي، وصحة عيدكم، صحة رمضانكم. ان شاء الله من بلديه طارق بن زياد، الله يحفظكم، صحيتو. وعقوبة العام الجاي ان شاء الله. ان شاء الله احمد، ان شاء الله. خليها هكا. بسم الله الرحمن الرحيم. كما تشاهدون اليوم 27 من شهر رمضان، دائما ببلدية طارق بن زياد، رانا في مطعم عابر سبيل وإفطار الصائم ببلدية طارق بن زياد ولاية عين الدفلة. تشوفوا الأجواء، التحضيرات، دائما الإقبال من طرف المسافرين هنا، عائلات بكل عائلات جاية من مختلف الوطن. وتشاهدون هنايا الحمد لله عندنا الشيخ احمد المير صاحب المطعم اللي يستقبل في الوافدين هنايا. وعندنا هنايا بلدية طارق بن زياد حدودية مع ولاية تيسمسيلت، بلدية فقيرة. هنايا نشكر كل الناس اللي ساهموا معنا من سكان بلدية طارق بن زياد وخارج البلدية، نقول لهم إن شاء الله تكون في ميزان حسناتكم. وهذا اليوم 27 من شهر رمضان إن شاء الله يكون في ميزان الحسنات. ونقولوا للمجموعة الناس اللي حابة تساهم، المطعم دائما مفتوح طيلة أيام السنة، وربي إن شاء الله يكون في ميزان الحسنات. هنايا وين يتوضاو مصلى، هنا وين يتوضاو مصلى، هنا مصلى، وهنا وين يتوضاو. احمد راك متهلي في الجماعة ولا والو؟ راك متهلي فيهم ولا والو؟ الدار الكبيرة فيها البركة. ان شاء الله، ان شاء الله، ان شاء الله. منين راكم، منين جايين، منين رايحين؟ انا جاي من الجزائر من العاصمة ورايحين للابيض طلب سيد الشيخ ان شاء الله. ان شاء الله يا اخوي، ان شاء الله، ان شاء الله. اليوم اليوم 27 ان شاء الله، ومع خاوتنا ان شاء الله هنا يكونوا فرحانين برك. هذا مركز ان شاء الله. هذو الجزائر البيض، الله عليك تاع الجزائر البيض يا خويا. ان شاء الله نشكرهم ان شاء الله. سيف. هذا. بسم الله الرحمن الرحيم. كما تشاهدون حاليا اليوم 27 من شهر رمضان مع التحضيرات لإفطار عابر السبيل و إفطار الصائم هنا ببلدية طارق بن زياد. العملية راهي الحمد لله مع أخونا أحمد، أو هنا أخونا أحمد راه قايم بها الحمد لله في المطعم، راه قايم بها. ان شاء الله نشكروا كل المحسنين ونشكروا كل الناس اللي عاونتنا، ونشكروا احد المحسنين من بلدي طارق بن زياد اللي ندعوا له، ندعوا للوالده تاعو بالرحمة اللي اليوم تكفل لنا بافطار المجموعة ان شاء الله، وكانت من على حسابه هو، وقالنا اليوم ادعوا للوالده تاعو اللي متوفات، وادعوا ان شاء الله الاولاد وان شاء الله ينجحوا وان شاء الله يربحوا وان شاء الله يقراوا ويحفظهم ربي من كل سوء. ونشكروه ونقولوا له ان شاء الله الامانة تاعك وصلت ان شاء الله، وراهم الجماعة هنايا ان شاء الله راهم قاع يدعوا لك باذن الله الرحمن الرحيم، وان شاء الله تشوفهم. كما تشاهدون اجواء التحضيرات واجواء الفرح. لا لا، معليش حميد، خليه من بعد. اسمع، كما تشاهد اليوم ان شاء الله المأدبة عشاء على من تحت الانسان اللي صرف اليوم على هذا المأدبة. نقولوا له باللي هاي المجموعة هنا قدامك، ان شاء الله راهم يدعوا لك كامل بالخير، ويدعوا الوالدة بالرحمه، ويدعوا ان شاء الله للابناء تاعك، ان شاء الله يقراوا، ان شاء الله ربي يحفظهم من كل سوء. C'est bon. هذا روح روح روح. كاين كاين كاين، لا لا، الله يحفظكم يا جماعه، ادعوا لنا غير للناس اللي عاونونا، هذو الناس المساهمين معنا. قال لك يا ودي ادعوا للوالده تاعو توفات، ان شاء الله ادعوا للوالده تاعو، ادعوا ربي يحفظكم ان شاء الله. الناس اللي ساهمت ان شاء الله. قال لك اليوم هذا واحد تبرع عنا باليوم العشاء تاعكم، قال ادعونا، راكم عارفين بلي 40 دعاء ان شاء الله ربي ان شاء الله تكون في ميزان الحسنات، وربي يحفظكم ان شاء الله ها. وكاش واحد تخصو حاجة ولا قولوا يا جماعة نزيدوا لكم. ربي يحفظكم، صحيتو صحيتو.